أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التوابع. النعت. بۇ تابىئلەرنىڭ ئۈستىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. تابىئ. تاۋابىئ دېگەن تابىئەتۇننىڭكى جەمئىسى تاۋابىئ كېلىدۇ. تابىئ دېگەن تەبەئە يەتبەئۇ. تەبە، يەنى ئەگەشتى دېگەن گەپ، يەنى ئىككىنچى قېتىم كەلدى دېگەن گەپ بولىدۇ. يەنى ئارقىدىن كەلدى دېگەن گەپ. ئەمدى باشتىن تارتىپ مۇشۇ يەرگە بولغان مۇئرەب ئىسىمگە ئېراب بېرىشتە، شۇ ئېرابنىڭكى، شۇ ئامىل بولغان، ئاشۇ ئامىلنىڭكى بىۋاسىتە ئىسىمغا ئاشۇنداق تەسىر قىلىشى يۇقىرىقى دەرستە دېگەندەك ئاشۇنداق نېمە قىلىمىز؟ ئېرابچۇ بېرىمىز. ئېراب بەرگەندىكى بۇ ئامىلنىڭكى ئۆزى ئۆزىدىن كېيىنكى كەلگەن ئاشۇ بىرىنچى ئىسىمغا بىۋاسىتە تەسىر كۆرسىتىپ، شۇنىچۇ قىلىدۇ. شۇنىچۇ قىلىدۇ. بەزەن ئامىلنىڭكى، بەزى بىر ئامىللار بار، ئىككى ئىسىمغا، مانا كىرىپ ئىككى ئىسىمنىڭكى ئۆزىنى ئۆزگەرتىپ قىلىدىغان ئۇمۇچۇ بار. ئۇنداق بولغاندا ئۇ ئېتىبار بىلەن ئۇ بىرىنچى دەپ ھېسابلىنىدۇ. ھېسابلانغاندىن كېيىن ئۇنىڭغا ئېراب بېرىشتە يۇقىرىقى ئاشۇ دېيىلگەن كىتابتىكى باشتىن تارتىپ مۇشۇ يەرگىچە بولغان شۇنداق ئېراب بېرىمىز. ئەمدى بۇ يەردە تابىئ دەيدۇ. تابىئ دېگەن شۇ ئىسىمنىڭكى ئاخىرىغا يەنە بىر ئىسىم قوشۇلۇپ كېلىدۇ. قوشۇلۇپ كەلگەندىن كېيىن بۇ ئىسىمنىڭكى، قوشۇلۇپ كەلگەن ئىككىنچى ئىسىمنىڭكى بۇ ئېرابى بىرىنچى ئىسىمنىڭكى ئامىل بولغان ئۇنىڭ تەسىرى يوق. ئۇنىڭ تەسىرىچۇ يوق. تەسىرى يوق بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ ئىسىمغا ئەگەشتى. ئەگەشسە سەن قانداق شۇنداق بولسا شۇنداق بولىدۇ دەپ ئىككىنچى ئىسىمغا مانا ئاشۇ بىرىنچى ئىسىمغا ئوخشاش ئېراب بېرىپ ۋە ھاكازا قىلىشنىڭ ئۆزىنى بىر نېمە دەيمىز ئۇنى؟ تابىئ دەيمىز. ئەمدى بۇ تابىئنىڭكى ئۆزى بەش. ما يەردە ئەمدى تۆت دەيدۇ. بولمىسا نېمە ئۇ؟ بەش بولىدۇ. بەش بولۇپ بىرسى سۈپەت، يەنە بىرسى تەكىت، يەنە بىرسى بەدەل، يەنە بىرسى ئەتىپ بايان، يەنە بىرسى ئەتىپىل ھۇرۇپ. بۇنىڭ بىلەن نېمە ئۇ؟ بەش بولىدۇ. مانا مۇشۇ ئىسىم بولۇپ كەلگەنلىرىنى يۇقىرىدىكى مەتبۇ بولغان بىرىنچى ئىسىمدىكى مانا قانداق بولغان بولسا شۇنىڭغا شۇنداق نېمە قىلىش، ئۇنىڭغا ھۆكۈم ۋە جەھەت باشقا ئېراب جەھەتتە بۇنى شۇنداق ئېرابچۇ بېرىش. مانا بۇ نېمە دەيمىز ئۇنى؟ تابىئ، تاۋابىئلار دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى تابىئنىڭكى بىرىنچىسى نەت. نەت بىلەن سۈپەت ھەر ئىككىلىسىنىڭ مەنىسى شۇ، نېمە ئۇ؟ بىر. لېكىن ئىشلىتىش جەھەتتە بۇ نېمە قىلمايدۇ، ئۇ ئوخشىمايدۇ. ئەمدى نەتنىڭكى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى مەنىۋى تەرەپتىن بولغان نەرسىنىڭ ئۆزى بۇ نەت دەيدۇ. ئەمما زاھىرىي تەرەپتىن بولغان نەرسىنىڭ سۈپەت ياكى بولمايدۇ ئام بولغان نەرسىنىڭ سۈپەت بولىدۇ. نەت دېگەن ئۇ مەلۇم خاس نەرسىنىڭ ئۆزى سۈپەت دەپ ئاتىلىدۇ. بۇ يەردە ئەمدى سۈپەت دېمەي، بۇ يەردە نەت دەپچۇ ئاتالدى. يەنى بىر ئىسىمنىڭكى ئۇ ئۇچان سۈپەت بولغان چاغدا ئۇنىڭ مەۋسۇپى بولىدۇ. مەۋسۇپچۇ بولىدۇ. شۇنىڭكى بىرىنچىسى نەتكە كەلدۇق. سۈپەت بولۇپ كەلگەن بىر ئىسىمغا قانداق ئېراب بېرىمىز دېگەندە. مانا، يتبع في الإعراب الأسماء الأول نعت وتوكيد وعطف وبدل. ئەگىشىدۇ ئېرابتا ئەۋۋەلقى ئىسىمغا نەت، تەكىت، ئەتف ۋە بەدەللەر نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. ئېرابتا دەيدۇ. يەنى ئەۋۋەلقى ئىسىم، بىرىنچى ئىسىمدىكى ئېرابى قانداق بولسا، ئۇنىڭدىن كېيىن كەلگەن نەت، يەنى سۈپەت، تەكىت، ئەتف ۋە بەدەلدىن ئىبارەت بولغان ئىسىمنىڭكى ئېرابىمۇ يەنە شۇنداقچۇ ئوقۇلىدۇ. شۇنداقچۇ ئوقۇيمىز. مۇشتاقچۇ بولىدۇ. يەنى ئېرابتا شۇنداق بولىدۇ. بىرىنچى ئىسىمغا ئېرابتا سۈپەت بولۇپ، تەكىت بولۇپ، ئەتف بولۇپ، مۇشۇنداق بەدەل بولۇپ كەلگەن ئىسىم، مانا ئاشۇنداق نېمە قىلىمىز؟ ئاشۇ بىرىنچى ئىسىم ئېرابى قانداق بولسا شۇنداقچۇ ئېرابچۇ بېرىمىز دەيدۇ ئەمدى. بۇنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ تابىئ دەيدىكەنمىز. تابىئ دېگەن شۇ، شۇ. ئانداق بولغاندىكىن، فالنعت تابع متم ما سبق بوسمه أو وسم ما به تلق. ئەمدى يۇقىرىقى تابىئلارنىڭ ھەممىسى مۇشۇنداق بولغان بولدى. ئاندىن ئۇنىڭ ئىچىگە نەت كەلدۇق. بىرىنچىسى، نەت ئۇمۇ بىر ئەگەشكۈ. ئۇنىڭكى ئەگەشكۈ دېگەن ئۇنىڭ بېشىدا بىر ئىسىم بار دېگەن گەپ بولدى. شۇ ئىسىمغا نېمە قىلغۇچىدۇر؟ ئەگەشكۈدۇر. تامام قىلغۇچىدۇر. يەنى پۈتۈنلىگۈچىدۇر. بۇ سۈپەت ئانداق بىر مەۋسۇپنىكى، ئانداق بىر نەرسىنىكى نېمە قىلدى؟ سەبەقەت قىلدى. يەنى ئانداق بىر مەۋسۇپنىكى ئىلگىرى بولدى، مەۋسۇپ نېمىدىن؟ سۈپەتتىن. سۈپەتنىڭ بېشىغا كەلگەن ئىسىمنىڭكى ئۆزى، مانا ئىسىمنىڭ ئۆزىنى ما سۈپەت تاماملايدۇ. نېمە بىلەن؟ ئۆزىنىڭ سۈپىتى بىلەن تاماملايدۇ. ئۆزىنىڭ سۈپىتى بىلەن نېمە دەيدۇ؟ ۋەسمى دېگەن سۈپەتى دېگەن گەپ. ئۆزىنىڭ سۈپىتى بىلەن نېمە قىلىدۇ؟ تاماملايدۇ. مەسىلەن، جاء زەيدۇن. كەلدى زەيد دېسەك، بىز زەيد كېپتۇ دەيدۇ. لېكىن ئۇ زەيدنىڭكى باشقا ئادەملەرگە قارىغان ۋاقتى ئۆزىدە بىر ئالاھىدىلىك بار. ئۇ ئالاھىدىلىك قاۋۇ؟ زەيدۇنۇل ئالىم. يەنى ئالىم بولغان زەيد. مەسىلەن، زەيدۇنۇل قاسسابۇ. قاسساپ بولغان زەيد. مەسىلەن، زەيد دېگىنى نېمە؟ زەيدۇن ئاقىلۇ. ئەقىللىق بولغان زەيد دېسەك، ئۇ چاغىمىزدا مانا ئاشۇ ئالىمۇن، ئەل ئاقىلۇ دېگەن گەپنىڭ ئۆزى زەيد دېگەن ئىسىمغا نېمە قىلدى؟ ئەگەشتى. ئەگىشىپ، ئۇ چاغىمىزدا مانا بۇ ئەگەشتى. مانا بۇ مەتبۇ بولغان ئىسىم باشتا، تابىئ بولغان سۈپەت ئىسىم كېيىن بولىدۇ. يەنە بىر پايدىسى سۈپەتنىڭ ئۆزىنىڭكى مەتبۇدىكى نەرسىنى تاماملاپ ئىزاھلاپ بېرىدۇ. ھە، زەيد دېسە قايسى زەيد ئۇقۇلمايدۇ، بىر قانچە زەيد. مانا ئا زەيد، ما زەيد دەيمىز. دېگەندىكى بۇ سۈپەتنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى مەتبۇنىڭكى ئۆزىنى مۇخاتەپكە ئۇقتۇرۇشتا كامىل، مۇكەممەل نېمە قىلىپ بېرىدىغان گەپ، ئۇقتۇرۇشچۇ بېرىدىغان گەپ. مانا بۇ سۈپەتنىڭكى ئۆزىنىچۇ مۇشتاقچۇ دەيمىز. ياكى بىر نېمەسى سۈپىتى بىلەنكى، مانا شۇ تابىغا نېمە قىلدى، شۇ مەتبۇغا چېتىلدى ئۇ. يەنى ئۇ سۈپەتنىڭ ئۆزى بىۋاسىتە مەتبۇغا چېتىلمايدۇ. ئەمما مەتبۇغا چېتىلىشتا مەتبۇغا ئانىڭكى ۋاسىتىسى بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ چېتىلىدۇ. نېمە دەيمىز ئۇنى؟ چېتىلىدۇ دەيمىز. مەسىلەن، مەرەرتۇ بىرەجۇل كەرىمىن ئەبۇھۇ دەپتۇ. ئۆتتۈم مەن بىر كىشى بىلەنكى ئېسىل ئىدى بۇ ئادەمنىڭ ئاتىسى دەپتۇ. مۇشۇ ئادەمدە مەرەرتۇ بىرەجۇلىن دېگەن مەتبۇ بولدى. كەرىمىن دېگەن ئۇ سۈپەت بولدى. لېكىن ئۇ سۈپەتنىڭ ئۆزى، ئاۋۇ ھېلىقى رەجۇلىن دېگەن ئۇنى بايان قىلىپ قالماي، ئۇنى بايان قىلىپ كاماللاپ بەرمەي، رەجۇلۇنغا ئالاقىدار بولغان، چېتىشلىق بولغان نېمىسى بار؟ شۇ ئەر كىشىنىڭ ئاپىسى بولىدۇ، ئاتىسى بولىدۇ، بالىلىرى بولىدۇ، ئاغىنىلىرى بولىدۇ، تۇغقانلىرى بولىدۇ. مانا شۇ چېتىشىپ كەلگەن نەرسىنىڭكى ئۆزىنى ئىزاھلاپچۇ بېرىدۇ. نېمە دېگەن گەپ ئەمدى؟ يەنى كەلدى ماڭا زەيد، كى ئۇنىڭكى ئاتىسى نېمە ئىدى؟ ئۇلۇغ ئىدى. يەنى ئۇنىڭ ئاتىسى ئۇلۇغ بولغان بىر ئادەمچۇ ماڭا كەلدى، ئۆتتۈم دەپتۇ. ياكى كەلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، ئاتىسى ئۇلۇغ بولغان كىشىنىڭكى قېشىغا مەن كەلدىم دېگەندىكى ئادەتتىكى ئادەم ئەمەس دەپ، ئادەم ئۆزى بولمىسۇن، ئۇنىڭ ئاتىسى ئالاقىدار بولغان نەرسىنىڭ ئۆزى مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى بايان قىلىپ كەلدى. ئانداق بولغاندىكىن مانا سۈپەتنىڭكى بىر پايدىسىچۇ، مانا مۇشۇچۇ ئىبارەت دەيدۇ. ئەمدى ما يەردە سۈپەتنىڭكى ئۆزىنى ئىككى خىل نەرسىنى، بىرسى كامىل مۇكەممەل قىلىدىغان، كامىل مۇكەممەل تولۇق قىلىدىغان. يەنە بىرسى شۇ مەۋسۇپنىڭ ئۆزىنى ئەمەس، مەۋسۇپقا ئالاقىدار بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە قىلىپ بەرگەن، ئۇنى كامىل مۇكەممەل قىلىدىكەن. مەسىلەن، بىر ئادەم كەلدى، ئاتىسى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئاتىسى قانداق ئادەم، ئۇلۇغمىدۇ، قانداقتۇ، ئۇققىلى بولمايتتى. يا ئالىممۇ، يا نېمە. مانا بۇنى كەرىمىن دېيىش ئارقىلىق، ھە، ئاتىسى ئۇلۇغ بولغان ئادەمنىكى، مانا ئۆزىچۇ كەلدى دېگەندىكىن، ھە، ئاتىسى ئۇلۇغ بولغاندا بالىسى ئۇلۇغ بولدى دەپ مانا شۇ ئوقۇيدىغان گەپ. مانا ئاشۇ ئەبۇھۇ كەرىمى دېگەن سۈپەت، رەجۇلىغا ئەمەس، ئۇنىڭكى رەجۇلنىڭ ئاتىسى بولغان ئەبۇنىڭ نېمىسى ئۇنى ئىزاھلاپ بەردى. مانا مۇشۇنداقچۇ كەلگەن، كەلگەنچۇ بولىدۇ. مانا بۇ ئەمدى كامىل قىلىپ بەردى دېگەن گەپ، مەسىلەن، سۈپەتنىڭ ئۆزى مەۋسۇپنى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە تەخسىس قىلىپ بېرىدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە داڭلايدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزى سۈپەتنى كەلتۈرۈپ تەنقىدلەيدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، كېلىدىغانچۇ گەپ. وليعطى في التعريف والتنكير ما لما تلا كامرر بقوم كرما دەپتۇ. بېرىلىدۇ تەرىپتە، تەنكىردە ئانداق بىر نېمەسىنى بېرىلدىكى، يەنى بېرىلىدۇ ئانداق بىر نېمەسى تەرىپ ۋە تەنكىر دېدى. مەرىپە كەلتۈرۈش ۋە نەكىر كەلتۈرۈشتە سۈپەتنى. شۇ سۈپەتنى، مەرىپە ۋە نەكىر كەلتۈرۈش دېگەن نەرسىنى شۇ بېرىمىز. ئانداق بىر نېمەسىگىكى، مانا ئەگەشتى ئۇ نەرسە. ئەگەشكەن نەرسە نېمە ئۇ؟ تابى. تابى مەتبۇنىڭ ئۆزى. مەرىپ بولغان بولسا، تابىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مەرىپ بولىدۇ. مانا مەتبۇنىڭ ئۆزى نەكىر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تابىنىڭ ئۆزىمۇ نېمە بولىدۇ؟ نەكىرچۇ بولىدۇ. مانا مەتبۇنىڭ ئۆزى نەكىر بولسا، تابىئىمۇ نەكىرە، مەرۇپ بولسا، مەرۇپچۇ بېرىدۇ. مانا بۇنىڭدا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەتبۇ بولغان بىرىنچى ئىسىمدىكى ئۆزى مۇشۇ ئىككى نەرسىنى نېمە قىلىمىز؟ مەتبۇ بولغان، تابىئ بولغان ئىسىم ئۈچۈن شۇنچە بېرىمىز. بۇنى نېمە؟ مۇشتەرەك. مەسىلەن، ئۇمرۇر بىقەۋمىن كۇراما دەپتۇ. ئۆتكىن سەن ئېسىل ئادەملەرنىڭ قېشىدا، قەۋمنىڭ قېشىدا دەپتۇ. قەۋمى دېگەن نېمە؟ مانا مەتبۇ. كۇراما دېگەن نېمە؟ سۈپەت تابىئ. تابىئ بولغاندىكىن قەۋمى دېگەن نەكىرە. نەكىرە بولغاندىكىن شۇڭا كۇراما دەپ نېمە كەلتۈردۇق؟ نەكىرچۇ كەلتۈردۇق. ئەگەر ئۇنى بىز نېمە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەتبۇنىڭ ئۆزى مەرۇپ بولغان بولسا، مەسىلەن، جانىر رەجۇلۇل ئالىمۇ دېگەن بولسا، ئەر رەجۇل دېگەن نېمە بولدى؟ مەتبۇ بولدى، بۇ مەرۇپ بولدى. مەرۇپ بولغاندىن كېيىن ئۇنىڭكى سۈپىتى بولغان ئەل ئالىمۇنى ئېلىپلام كەلتۈرۈش ئارقىلىق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا سۈپەتچۇ كەلتۈرۈپچۇ، مۇشتاقچۇ دەيمىز. مانا، مەسىلەن، زەيدۇن، جانى زەيدۇن، زەيدۇن كەرىمۇن دېسەك بولمايدۇ. جانى زەيدۇن، چۈنكى زەيدۇن دېگەن مەرىپە. ئۇنىڭكى ئاخىرقى سۈپەتنى ئەل كەرىمۇچۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە جانى رەجۇلۇن ئەل كەرىمۇ دېسەك خاتا. چۈنكى رەجۇلۇن دېگەن نەكىرە. مانا ئەل ئالىمۇ دېگەن نېمە؟ ئۇ مەرىپ بولدى. ئۇنداق بولغاندىكىن نەكىرىنىڭ ئۆزىنى مەرىپ بىلەن سۈپەتلىگۈچى بولمايدۇ. بۇنى ئۇقۇشىمىز كېرەك. وهو لدى التوحيد والتذكير أو سواهما كالفعل فاقف ما قفو. بۇ نەت ۋاھىد كەلتۈرۈشتە، مۇزەككەر كەلتۈرۈشتە ياكى بۇنىڭكى ئىككىسىدە پېئىلغا ئوخشاشتۇر. بۇنى بىلىپ قويۇڭ، دەيدۇ. ئەمدى سۈپەتنىڭ ئۆزىنى ۋاھىد كەلتۈرۈشتە، ۋاھىد كەلتۈرۈشتە ياكى سۈپەتنىڭ ئۆزىنى مانا مۇزەككەر كەلتۈرۈشتە پېئىلغا ئوخشاش بولىدۇ. پېئىلنىڭكى ئۆزىنى مانا مۇزەككەر ياكى ۋاھىد كەلتۈرۈشتە قانداق قىلدۇق؟ يۇقىرىدىكى پائىلنىڭ بابىدا ئوقۇدۇق. مانا ئوقۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پائىل، مانا پائىلنىڭكى ئۆزى، ئۇ ئىسىم زاھىر بولۇپ، ئۇ مۇزەككەر بولغان بولسا، مۇپرەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە كەلتۈرىمىز ئۇنى؟ پېئىلنىڭكى ئۆزىنى مۇپرەتچۇ، مۇپرەت بولغان بولسا، ئۇنىچۇ ئاشتاق كەلتۈرىمىز. ئەگەر ئۇنىڭكى ئۆزى مۇئەننەس بولغان بولسا، پېئىل مۇئەننەس كەلتۈرىمىز. مانا تەسنىيە بولسا، تەسنىيە كەلتۈرىمىز. جەمئىي بولسىچۇ، جەمئىيچۇ كەلتۈرىمىز. كەلتۈرگەندە قانداق بولىدۇ؟ مەسىلەن، زەيدۇن جائە. ئەززەيدانى جائا. ئەززەيدۇنى جائۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدۇق؟ مانا ئاشۇ ئىسىم قانداق بولغان پېئىلنىچۇ شۇنداق كەلتۈردۇق. مانا ھىندۇن جائەت. ھىندانى جائا، جائا، نېمە؟ جائەتا. جائەتا. جائەتانى دەپتۇ. ياكى ئەل ھىنداتۇ جائەتنە. جىئنە دەپتۇ. دېگەن بولسا، ئەنە، ئاشۇ يەردە جىئنەنى كەلتۈرۈشتە، چۈنكى ئۇنىڭ تەھتىدىكى زېمىرنىڭكى ئۆزى. مانا ئاشۇ ھېلىقى ئىسىمنىڭكى ئۆزى قانداق بولغان بولسا شۇنداق كەلتۈرۈپ، ئۇنداق بولغاندىكىن مەۋسۇپ، سۈپەت بولغان ئىسىمنىڭ ئۆزى مەۋسۇپ قانداق بولغان بولسا، بۇنىمۇ شۇنداق كەلتۈرىمىز. يەنى مەۋسۇپ بولغان ئىسىم مۇزەككەر بولغان بولسا، سۈپەتنى مۇزەككەر، تەسنىيە بولغان بولسا، تەسنىيە، جەمئىي بولغان بولسا، جەمئىي كەلتۈرۈپكەن. جائەنىر رىجالۇ ئەل ئالىمۇنە. ۋە رەئەيتۇر رىجالە ئەل ئالىمىنە. ئالىمەينى. رەجۇلانى ئەل ئالىمەينى. ۋە مەرەرتۇ بىر رىجالى نېمە دەيمىز؟ ئەل ئالىمىنە دەپ مۇشۇنداق كەلتۈرىمىز. ۋە رەئەيتۇ ھىندەن. ۋە رەئەيتۇ ھىندەن ئەل ئالىمەتە. ۋە رەئەيتۇ ھىندانى ئەل ئالىمەتەينى. ۋە رەئەيتۇ ئەل ھىنداتى نېمە؟ ئەل ئالىماتى دەپ، مانا ئانى تەسنىيە بولسا تەسنىيە، مۇئەننەس بولسا مۇئەننەسچۇ نېمە قىلدۇق؟ كەلتۈردۇق. ئاندىن كېيىن دەيدۇ، فەقفۇ ما قەفۇ. ئەگەشكىن سەن، ئانداق بىر نېمەسىگە ئەگەشلەر ئۇلار. مانا ئەرەبلەر قانداق ئەگەشكەن بولسا ئۆزىنىڭ گېپىدە، سەنمۇ شۇنىڭغا نېمە قىلغىن، ئۇنىڭغا ئەگىشىپ، شۇ پېتىم ئەرەبچە تىلنى ئۆگەنگەن سېنىڭ تىلىڭ بولمىغاندىكىن، ئەرەبلەرنىڭ تىلى ئۆزىنىڭ تىلى. ئۇنداق بولغاندىكىن قائىدە قانۇن نېمىسىدە ئەرەبلەرگە نېمە قىلغىن، ئۇنى ئەگەشكىن دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، تابىئى بولغان نەرسىنىڭ ئۆزى سۈپەتتە، يۇقىرىدىكى ئايەت ئىككى دېدى. بىرسى، مانا بۇ يەردە، يەنى مەرىپە نەكىرە دېدى. ما يەردە ئەمدى ۋاھىد تەزكىر دېدى. ۋاھىد تەزكىر دەپ يا تۆت بولغان بولدى. يەنى سۈپەت بولغان ئىسىم ئۆزىنىڭكى ئالدىدىكى مەتبۇ بولغان بىرىنچى ئىسىمغا تۆت نەرسىدە نېمە قىلىدىكەن؟ ئەگىشىدىكەن دېگەن گەپچۇ چىقىدۇ ئەمدى. تۆت نەرسىنىچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ونعت بمشتق كصعب وضرب وشبهه كذا وذي والمنتسب. سۈپەتلىگىن سەن. خوش، ئەمدى سۈپەت بولغان ئىسىمگە ئېراب بېرىشنى قانداق قىلىدىغان بولدۇق؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق ھازىر؟ توختالدۇق. توختىلىپ تۆت نەرسىنىڭ ئۆزىدە نېمە قىلىدىكەن؟ مانا ئاشۇنىڭچۇ ئەسلى 10 نەرسىدە بولىدۇ. 10 نەرسىنىڭ ئۆزىدە مانا شۇ ھېلىقى سۈپەت بولغان نەرسە ئۆزىنىڭكى مەۋسۇپى بولغان مەتبۇغا 10 نەرسە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. مانا ھەممىسى مۇشۇنىڭ گەپتىن چىقىدۇ. مانا مۇزەككەر بولۇشتا، مۇزەككەرنىڭ تەسنىيە بولۇشتا، جەمئىي بولۇشتا، مۇئەننەسنىڭكى تەسنىيە جەمئىي بولۇشتا. ئاندىن كېيىن، ۋاھىد تەسنىيە بولۇشتا، مۇپرەت بولۇشتا دېگەنلىدەك، مانا مۇشۇنداق نەرسىنىڭكى ھەممىسى يۇقىرىدا نېمە قىلىدىغان گەپ؟ ئاشۇ مەۋسۇپنىڭ ئىچىگە كىرىپ، مەۋسۇپ قانداق بولسا مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىچۇ ئوقۇپ بولدۇق. يەنە مەۋسۇپ، مەسىلەن، مەتبۇ بولغان ئىسىم تەسنىيە. سۈپەت بولغان ئىسىمنى ئۆزى مۇپرەت كەلتۈرۈشكە بولمايدۇ. ياكى ئۇ مۇزەككەر بولسا مۇئەننەس كەلتۈرۈشكىچۇ بولمايدۇ. يەنە بۇنىڭچۇ شۇ. ئەمدى ئۇ تۈگىگەندىن كېيىن ھازىر يەنە بىر قائىدىگە كەلدۇق. سۈپەتلىگىن سەن، سۈپەت كەلتۈر مۇشتەق ئىسىمنى. مۇشتەق ئىسىم سۈپەت بولىدۇ، مانا ئوقۇۋالساق بولىدۇ. مۇشتەق دېگەن نېمە؟ تۈرلەپ چىقىرىلغان، ئىشتىقاق قىلىپ يېرىپ ئەچىققان. نېمىدىن؟ مەسدەردىن. سۆز تومۇرىدىن يېرىپ ئەچىققان ئىسىم نېمە بولالايدۇ؟ سۈپەت بولالايدۇ. مانا بۇ سۈپەت بولالايدۇ دېگەندىن كېيىن، بۇ قايسىسى؟ شۇ بىر نەرسىنى تۈرلەپ يېرىپ ئەچىققان ئىسىم قاۋۇ، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپىتى مۇشەببە، مانا ئىسىم تەپزىل. مانا مۇشۇ ئىسىملار بىلەن بىر ئىسىمنى سۈپەتلىيەلەيسىز. ئۇنىڭدىن باشقا ئىسىمنى شۇ سۈپەتلىگۈچى بولمايدۇ. بۇ بىر گەپ. مانا سەبىن ۋە زەربىن دېگەن ئوخشىغان. مانا سەبىن دېگەن نېمە؟ سەبە يەسئۇبۇ، سوئۇب، سەب. سوئۇب دېگەن تەس بولماق، سەبۇن دېگەن تەس بولغۇچى، زەربۇن دېگەن، نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى بۇ زەربۇن دېگەن گەپنىڭ ئۆزى يېقىن بولغۇچى، يەنى، بۇ ھېلىقى نېمە بولغۇچى دېگەن گەپقۇ ئەمدى. يەنى شۇنداق بولغۇچى دېگەن نېمە بولدى؟ گەپ بولدى. بۇنىڭكى ئۆزىنىڭ مەسدەردىن نېمە قىلدۇق؟ ئۇنىڭدا تۈرلەپ ئەچىقتۇق. ئۇ چاغدا بۇ مەۋسۇپچۇ بولالايدۇ مانا مۇشۇنداق ئىسىم. ۋە شىبىھى دېگەن مۇشتەققە ئەتىپى. ۋەنى سۈپەت قىلغىن، ۋەنى سۈپەت قىلغىن شۇ مۇشتەققە ئوخشايدىغان ئىسىم بىلەن. مۇشتەققە ئوخشايدىغان نېمە بىلەن؟ ئىسىم بىلەن نېمە قىلغىن؟ مانا ئۇنىچۇ، نېمە قىلغىن ئۇنى؟ مانا، سۈپەتچۇ قىلغىن دەيدۇ ئەمدى. ئەمدى سۈپەتكە ئوخشايدىغان ئىسىم قاۋۇ، سۈپىتى مۇشەببە. سۈپىتى مۇشەببە دەيمىز، سۈپەتكە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. سەن بۇنىڭ بىلەنچۇ، قىلغىن. ۋە يەنە زا بىلەن قىلغىن. شۇنىڭغا ئوخشاشتۇر، نېمە؟ زا. كەزا. كەزا. يەنى زاغا ئوخشاشتۇر. ۋە مۇشتەق بىلەن سۈپەت قىلغان، مەسىلەن، نېمە ئوخشاش؟ زاغا ئوخشاش. مانا زا دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ زا دېگەن ۋە شۇ ھېلىقى مۇشتەققە ئوخشايدىغان ئىسىم بىلەن سۈپەت كەلتۈر. مەسىلەن، ئىسىم مۇشەببە دېدۇق. زاغا ئوخشاش. زاغا ئوخشايدىكەن، مۇشتەققە ئوخشايدۇ. ئەمدى بىر ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، ھازا رەجۇلۇن. ھازا رەجۇل دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئۇ نېمە بولىدۇ؟ مانا ھازادىكى زانىڭكى ئۆزى، مانا مەۋسۇپ ياكى بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەرەرتۇ بىزەيدىن ھازا. مانا ئۆتتۈم مەن مانىڭ بىلەنكى، زەيد بىلەنكى بۇ ئىدى. بۇ ئىدى دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا زا دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە، زەيدنىڭكى سۈپىتى بولدى، ھا، ھۇرۇپ تەنبىھ. ھۇرۇپ تەنبىھ بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ زانىڭكى ئۆزى نېمىگە ئوخشايدۇ؟ ئەنە، شۇ مۇشتەققە ئوخشايدىكى تەۋىل قىلىندى. نېمە دەپ؟ مەرەرتۇ بىزەيدىن ئەل مۇشارى ئىلەيھى. مەن ئۆتتۈم بىلەن زەيد بىلەنكى ئۇنى ئىشارەت قىلغۇچى ئىدى دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ ئۆزى ئىسىم جامىت بولسىمۇ، بۇنى ئەل مۇشار ئىلەيھى دەپ ئىسىم مەپئۇل بىلەن نېمە قىلدۇق؟ ئۇنى تەۋىلچۇ قىلدۇق. ۋە زى بىلەن زىغا ئوخشاش دەيدۇ. ئەمدى زى دېگەن نېمە دېگەن گەپ؟ مەسىلەن، زا دېگەن ئىسىم ئىشارەت دېدۇق. زى دېگەن نېمە؟ ساھىب. ئەسمائى سىتتىنىڭ قاتارىدىن ساھىب مەنىسىچۇ كېلىدۇ. ساھىب مەنىسى كەلگەندىن كېيىن، زانىڭ ئۆزى ئۇ ئىسىم جامىت بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى مەنىسى ساھىب كەلگەندىن كېيىن، ساھىب دېگەن نېمە؟ ئىسىم مۇشتەق. مۇشتەق بولغاندىن كېيىن بۇنىڭ بىلەن نېمە قىلغىلى بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا، ئۇنىڭكى ئۆزىنى مانا ئۇنى سۈپەتلىگۈچى بولدى. مەسىلەن، مەرەرتۇ بىرەجۇل زى مالىن. ئۆتتۈم مەن بىر كىشى بىلەنكى، نېمە ئىدى؟ مالنىڭ ئىگىسى ئىدى. يەنى مالنىڭ ئىگىسى دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ زى مالىن. يەنى زى مالىن دېگەن گەپ، ساھىبى مالىن دېگەن گەپ. ساھىب دېگەن، يۇقىرى دېگەندەك مۇشتەقچۇ بولىدۇ، يەنى مۇشتەقنى ئىسپاتلايدۇ، بۇچۇ بولدى يەنى. ۋە ئىلە مۇنتەسەب. زاغا ئوخشاش، زىغا ئوخشاش ۋە مۇنتەسەبكىچۇ ئوخشاش. شۇ دەيدۇ ئەمدى. مۇنتەسەب. كە نېمە قىلىدۇ؟ ئۇ ئوخشايدۇ. دەيدۇ. ئەمدى نىسبەت بېرىلگەن ئىسىم. نىسبەت بېرىلگەن ئىسىم ئۆزى ئىسىم جامىت. ئۇ بىر نەرسە تۈرۈلۈپ كەلمەيدۇ. مەسىلەن، خوتەنلىك، خوتەنى، قەشقەر، قەشقەرى، ئاقسۇلۇق، كۇچالىق دېسەك، ئۇ چاغىمىزدا كۇچارى، ئاقسۇۋى دېگەنلىدەك، مانا بۇ ئاقسۇ، كۇچا، قەشقەر، خوتەن ھەممىسى نېمە ئۇ؟ ئىسىم جامىت. ئىسىم جامىت بولغاندىكىن بۇنى سۈپەتلىگىلى بولمايدۇ. لېكىن ئۇنىڭ ئاخىرىغا مەنسۇپلۇقنى بىلدۈرىدىغان بىر نېمە بار؟ يا بار. ئۇنىڭ ئاخىرى يانى ئەكەلمىز. مەن خوتەنىيۇن. يانىڭكى نىسبەتنى يازىش ئۈچۈن. مانا بۇ يانىڭ ئۆزى بۇ ئىسىم جامىت بولسىمۇ، لېكىن خوتەن، ئۇ نېمە ئۇ؟ ئۇ ئىسىم مۇشتەق بىلەن نېمە ئۇ؟ تەۋىل قىلىندى. نېمە دېگەن گەپ؟ ھازا رەجۇلۇن خوتەنىيۇن دېگەن گەپ. يەنى بۇ خوتەنلىك كىشىدۇر دېگەن گەپ. يەنى ھازا رەجۇلۇن مەنسۇبۇن ئىلەل خوتەن دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ئادەم خوتەنگە مەنسۇپ بولغان كىشى دېگەن گەپ، ئەل مەنسۇب دېگەن بولغاندىكىن بۇ يەردە نېمە قىلىندى؟ تەۋىلچۇ قىلىندى، مۇشتەق نېمە قىلغان، ئۇنى سۈپەتچۇ قىلغان دەيدۇ. ونعتوا بجملة منكرة فأعطيت ما أعطيته خبرا. ۋە سۈپەتلىدىلەر ئۇلار، خوش، يۇقىرىدا دېدۇق. سۈپەتنىڭكى ئۆزى جامىت مۇپرەت بولىدۇ. جۈملىچۇ بولمايدۇ. بۇچۇ چىقتى ئەمدى يۇقىرىدا. ئاندا ئۇ ما يەردە دەيدۇ، سۈپەتلىدىلەر ئۇلار جۈملە بىلەن مۇنەككەر ئىسىمنى، نەكىر بولۇپ كەلگەن ئىسىمنى جۈملە بىلەنمۇ سۈپەتلەيدىغان ئىشچۇ بولدى بۇ، دەيدۇ ئەمدى. مەسىلەن، قانداق؟ مەسىلەن، رەئەيتۇ رەجۇلەن ئەبۇھۇ ئالىمۇن. كۆردۈم مەن بىر كىشىنىڭكى، ئۇنىڭكى ئاتىسى نېمىدۇر؟ ئۇ، يەنى ئالىمدۇر دېگەن گەپ بولدى. مانا، ئەبۇھۇ ئالىمۇ دېگەن گەپ جۈملە. مانا جۈملە بولغان بولدى. شۇ جۈملە بىلەن رەجۇلەن دېگەن ئىسىم نەكىرنى نېمە قىلدۇق؟ ئۇنى سۈپەتلىدۇق. يەنى كۆردۈم مەن بىر كىشىنىكى، كى دېگەن شۇ. رەجۇلەن دېگەن نېمە؟ مەۋسۇپ. مانا ئەبۇھۇ ئالىمۇن دېگەن ئۇ جۈملە نېمە؟ سۈپەت. رەجۇلۇن نېمىسى دەيمىز ئۇنى؟ سۈپىتىچۇ دەيمىز. بۇنىڭكى سۈپەتلەشنىڭ ئۆزىدە پەقەت نېمە بولىدۇ؟ نەكىرە ئىسىمچۇ بولىدۇ. مەنسۇپ، مەۋسۇپ بولغان ئىسىم نەكىرە بولۇشقا، مەرىپىچۇ بولمايدۇ. مەرىپىنى جۈملە بىلەن سۈپەتلىگۈچى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بېرىلدى شۇ جۈملىگە. ئانداق بىر نەرسىگە بېرىلدى. شۇ جۈملىگە ئۇ نەرسە خەۋەر بولغان ھالەتتە بېرىلدى. مەسىلەن، جۈملىنىڭ ئۆزى خەۋەر بولۇپ كېتىپتۇ. خەۋەر بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا جۈملىنىڭ ئۆزى خەۋەر بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئۇنى قانداق قىلىدۇق؟ جۈملىنىڭ ئۆزىگە خەۋەر بولۇپ كەلگەن ۋاقىتتا بىر جۈملە، بىر ئىسىمدىن جەزمەن جۈملىنىڭكى ئىچىدە يانىدىغان، ئاشۇ مۇبتىداغا يانىدىغان بىر زېمىر بولۇشى كېرەك. مەسىلەن، زەيدۇن ئەبۇھۇ قائىمۇن. زەيد ئۇنىڭكى ئاتىسى ئۆرتىگۈچىدۇر دېگەن گەپ. زەيدۇن دېگەن مۇبتىدا، ئەبۇھۇ قائىمۇن دېگەن نېمە؟ جۈملە سۈپەت. نېمە؟ نېمە ئۇ؟ بۇ نېمە بولغان بولدى ئۇ؟ مانا جۈملە خەۋەر بولغان بولدى. بۇ جۈملە خەۋەرنىڭ ئۆزىنى زەيدكە يېنىش ئۈچۈن جەزمەن مۇبتىداغا يانىدىغان زېمىرنىڭكى، جۈملىنىڭ ئىچىدە زېمىر بولۇشى كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە دەيدۇ، شۇ جۈملىنىڭكى ئۆزى سۈپەت بولغان چاغنىڭ ئۆزىدە مەۋسۇپقا يانىدىغان جەزمەن زېمىر بولۇشى كېرەك. بۇ زېمىر مەۋسۇپ مۇزەككەر بولسا، زېمىرنىڭ ئۆزى مۇزەككەر بولىدۇ. مەسىلەن، رەئەيتۇ رەجۇلەينى، نېمە؟ ئەبۇھۇما ئالىمەينى. رەئەيتۇ رىجالەن ئەبۇھۇم، ئاباھۇم نېمە؟ ئالىمۇنە دەپ، ھۇم دېگەن زېمىر ئەنە تەسنىيە بولسا تەسنىيە، جەمئىي بولسا جەمئىي، ئۇنىڭدىن كېيىن مۇئەننەس بولسا مۇئەننەس، جەمئىي بولسا، تەسنىيە بولسا تەسنىيە، جەمئىي بولسا جەمئىيچۇ كەلتۈرىمىز. جۈملىنىڭكى سۈپەت بولۇپ كەلگەن جۈملىنىڭ ئىچىدىكى نېمىنى؟ زېمىرنى. جەزمەن مۇبتىداغا يانىدىغان، مۇبتىداغا باغلاپ تۇرىدىغان ئاشۇ جۈملىنىڭ ئىچىدە بىر رابىت، يەنى بىر زېمىر بولۇشى كېرەك. بۇچۇ بولىدۇ. بولمىسا، مۇبتىدا خەبەردىمۇ جۈملىنىڭ ئۆزى مۇبتىدا خەبەر بولۇپ كەلگەن ۋاقتىمىزدا ئاشتاق بولاتتى. ئۇنىڭدا مۇبتىداغا باغلاپ تۇرغان بىر زېمىرچۇ لازىم بولاتتى. بۇمۇ مۇشتاقچۇ قىلىسىز دەيدۇ ئەمدى. مۇشتاق نېمە قىلىسىز ئۇنى؟ مېنى قىلىسىز دەيدۇ. ۋە ئۇنىمىغىن سەن، ۋەمنە، توسقىن سەن بۇ ئورۇندا، قا ئورۇندا، يەنى جۈملىنىڭكى سۈپەت بولىدۇ دېگەن ئورۇندا ئىسىم نەكىرە بولغان بولسا مەۋسۇپ، مانا سۈپەت بولۇشقا يارايدۇ جۈملە دېگەن ئورۇندا، مانا تەلەپنىڭكى ئىگىسى بولغان جۈملىنى كەلتۈرۈشنى نېمە قىلغىن، ئۇنى توس. يەنى جۈملە قانچە بولىدۇ؟ ئىككى. بىرسى جۈملە خەبەرىيە. مانا زەيدۇن قائىمۇن ۋە ھاكازا دەپ. يەنە بىرسى جۈملە ئىنشائىيە. تەلەپتىن ئىبارەت بولغان جۈملە بار. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئەمر، نەھى، ئىستىپھام، ئەرەز دەيمىز. مەسىلەن، ئۇر، ئۇرما، ماڭ، تۇ دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئىزرىب، ئۇر دېگەن گەپ نېمە بۇ؟ ئۇر دېگەن گەپنىڭ ئۆزى بۇ تەلەپنىڭ ئىگىسى بولغان بىر جۈملە. چۈنكى ئۇنىڭدا مۇسنەد، مۇسنەد ئىلەيھى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ جۈملىنىڭكى ئۆزى سۈپەت بولغان ۋاقتىمىزدا مانا تەلەبىگە ئاساس بولغان مۇبتىدا، نېمە، ئەمر ياكى نەھىدىن ئىبارەت بولغان بۇنداق بىر جۈملىنىڭكى ئۆزى نەكىرە ئىسىمغا مەۋسۇپچۇ بولمايدۇ. بۇنى قىلىش كېرەك، بولۇش كېرەك. ئىن ئەتەت. ئەگەر مەسىلەن، نېمە دېگەپ ئەمدى؟ رەئەيتۇ زەيدەن ئىزرىبۇ. كۆردۈم مەن زەيدنىكى ئۇرغىنى زەيدنى دەپ. يەنى كۆردۈم مەن زەيدنىكى، كۆردۈم مەن بىر كىشىنىكى، كىشىنىكى رەجۇلەن دېسەك، رەئەيتۇ رەجۇلەن ئىزرىبۇ. كۆردۈم مەن بىر كىشىنىكى ئۇرغۇچى، ئۇرغىنى ئىدى دېگەن، ئۇنداق دېگىلى بولمايدۇ يەنى. مەنىسىنىمۇ تەرجىمە قىلغىلى بولمايدۇ. ئەمدى ئەگەر كېلىپ قالسا، شۇ تەلەپنىڭ ئىگىسى بولغان جۈملە. ئاشۇدا نېمە كېلىپ كەپتۇ؟ تەلەپنىڭكى ئىگىسى بولغان بىر جۈملە، ئاشۇ بىر ئىسىمغا سۈپەت بولۇپ كەپتۇ. سۈپەت بولۇپ كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەۋنى يوشۇغىن سەن. ئۇ چاغ توغرىنى تاپقان بولىسەن. يەنى ئاشۇنىڭكى تۆپىدە ئاشۇنداق كېلىپ كەپتۇ. ئاشۇنداق بىر جۈملىچۇ كېلىپ كەپتۇ. ئۇ چاغدا جۈملە ئاشۇنداق ئەمر ياكى نەھى بولغان بىر جۈملە ئۆزى قاراپ باقساق، زاھىرىدە بىر نەكىرە بولغان ئىسىم بىر سۈپەت ھالەتتە كېلىپ كەپتۇ. كەلگەن بولسا جەزمەن مانا شۇ ئىسىمنىڭ بىلەن نەكىرە نېمە ھېلىقى تەلەپ بولۇپ جۈملە بولۇپ كەلگەن، ئىنشا بولۇپ كەلگەن جۈملىنىڭكى ئارىلىقىدا قەۋلدىن ئىبارەت بولغان ئا نەرسىنى نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ئۇنىچۇ تەقدىرچۇ قىلىمىز. شۇنىڭ ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ ناھايىتى جىق كېلىدۇ بۇ. يەنى قەۋل بۇ يەردە نېمە ئۇ؟ يوشۇرۇنغان دېگەنچۇ گەپ ئەمدى. مەسىلەن، زەيدۇن ئىزرىپۇ. نېمە؟ جا زەيدۇن ئىزرىپۇ. كەلدى ماڭا بىر زەيدكە ئۇرغىن ئۇ زەيدنى دېگىنى. يەنى زەيدۇن بىلەن ئىزرىپۇنىڭكى ئارىلىقىدا قەۋل بار. نېمە دېگەن گەپ؟ كەلدى ماڭا بىر زەيدكە دېگەن ئىدى، يەنى قائىلەن. مۇشۇ قەۋلدىن ئىشتىقاق قىلغان ياكى ئىسىم مەپئۇل، ئىسىم پائىلنى شۇ تەقدىر قىلىمىز. كەلدى ماڭا بىر زەيدكە دېگۈچى ئىدى، ئىزرىپ دەپ ئاشتاق دېگەن بىر كىشى بارتى يا ئۇ يەردىن، ھە؟ ھە، شۇ كەلدى دېگەن گەپ بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، كېپتۇ. جا رەجۇلۇن ئىزرىپۇ دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى ئىزرىپنىڭكى بىلەن رەجۇلنىڭكى ئارىلىقىدا قەۋل، يا قائىلەن يا مەقۇلەن دېگەن مۇشۇ گەپنى نېمە قىلىمىز؟ يا تەقدىر قىلىپ بۇنى توغرىلايمىز دەيدۇ. ونعته بمصدر كثيرا فالتزموا الإفراد والتذكير. ئەمدى سۈپەتلەر ئۇلار مەسدەر بىلەنمۇ سۈپەتلەپ قالدى. ئەسلىدە يۇقىرىدا مەسدەردىن تۈرلىگەن نەرسىنىڭ ئۆزى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل دېگەندەك بۇ نەرسىنى سۈپەتلەيتتۇق. ئەمدى مانا دەيدۇ، شۇ سۈپەتنىڭكى ئاساس تومۇرى بولغان ئىسىمنىڭكى ئۆزى بەزى ۋاقىتتا ئۆزى سۈپەت بولۇپ كېلىدۇ دەيدۇ. بەزى ۋاقىت سۈپەتچۇ، سۈپەتچۇ بولۇپ كېلىدۇ. ناھايىتى جىق. بەزى ۋاقىتتا ناھايىتى جىق كېلىدۇ. مەسىلەن، شۇنىڭ بىلەن قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ شۇنىڭ بىلەن ئىلتىزام قىلدىلار بۇ ئەرەبلەر شۇ سۈپەت بولۇپ كەلگەن مەسدەر مۇپرەت كەلتۈرۈشنى. داۋاملىق مۇپرەت كەلتۈرۈپ، ئۇنىڭكى مەۋسۇپى مەيلى تەسنىيە جەمئى بولۇپ كەتسۇن، مۇپرەتلا كەلتۈرىدۇ. ۋە مۇزەككەر كەلتۈرۈشنى، مەيلى ئۇ مەۋسۇپىمىز مۇئەننەس بولۇپ كەتسىمۇ، مۇزەككەرچۇ كەلتۈرىدىغان گەپ. مانا نېمە دەپ؟ مەسىلەن، ۋە جاء رەجۇل ئەدلۇن، جاء رەجۇلانى ئەدلۇن، جاء رىجالۇن ئەدلۇن، جاءەتنى ھىندۇن ئەدلۇن، جاءەتنى ھىندانى نېمە ئەدلۇن، جاءەتنى ھىنداتۇن ئەدلۇن دەپ، مانا ئەدلۇن دېگەن نېمە؟ مەسدەر. مەسدەر بولغاندىكىن بۇ ئەنە مۇزەككەر تەسنىيە جەمئىگە ئوخشاش كەلدى. مۇئەننەسمۇ شۇنداق، مانا مەۋسۇپنىڭ ئۆزى. بۇ ئەدلۇن دەپچۇ مۇشتاق نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. بۇ ھەرگىز نېمە قىلمايدۇ؟ ئۆزگەرمەيدۇ. بۇنىچۇ تۇتۇۋېلىڭ. ئەمدى بۇ يەردە كۆرۈپ كېلىپ، ھوي، مەۋسۇپ دەيسىز، بۇ مەۋسۇپ دېگەن گەپ قانداق گەپ بۇ؟ بۇ تەسنىيە بولسا تەسنىيە، جەمئىي بولسا جەمئىي بولىدۇ، مۇزەككەر بولسا مۇئەننەس. بۇ يەردە شۇ پېتىم تۇرىدۇ، بۇ خاتا بولۇپ قالغان شۇ دېمەيمىز. بۇ نېمە؟ مەسدەر ئاشۇنداق بەزى ۋاقىت ئۆزىدە سۈپەت بولۇپ كېلىدۇ. بۇ ناھايىتى جىق ھەم كېلىدۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ شۇ پېتىم ئۆزگەرمەيدۇ. ئۇ چاغ ئۆزگەرمەي ۋاقتى ئۇ چاغ نېمىدۇ؟ مۇبالىغە جەھىتىدىن. مۇبالىغە كېلىپ ئاشتاقچۇ دەيدۇ. كەلدى ماڭا، رەجۇ زەيدۇن ئەدلۇن دېگەن گەپ، ئادالەتنىڭ ئەينى بولغان ئادەم كەلدى دېگەن گەپ. ياكى بولمايدۇ، زى دېگەن گەپنى ئايەت تەقدىر قىلىدۇ بەزى مۇپەسسىر ئالىملار. ئاشۇ مەسدەرنىڭ ئۆزى سۈپەت بولۇپ كەلگەن ۋاقتىدا ئۇنىڭكى بېشىغا زى، يەنى ساھىب، يەنى ئادالەتنىڭ ئىگىسى بولغان بىر ئادەم كەلدى، يا زەيد كەلدى دېگەن گەپنى مۇنداق تەقدىر قىلىدىغان ئۇنداق ئىشچۇ بار ئەمدى. ونعت غير واحد إذا اختلف، فعاطفا فرقه لا إذا ائتلف. ۋە بىر سۈپەتكى ۋاھىدتىن باشقا ئىدى. بىر بولمىغان سۈپەت. يەنى سۈپەتنى بىر كەلتۈرمەي، ئىككى، ئۈچ دەپ مۇنداق كەلتۈرۈش قاچانكى مۇختەلىپ بولسا. قاچان مۇختەلىپ بولسا نېمە؟ مەۋسۇپ. نېمە بوپتۇ؟ مۇختەلىپ بولسا، ئەتىپ قالغان ھالەتتە ئايرىغىنسەن ئۇ سۈپەتنى. سۈپەت نېمە قىلسەن؟ ئايرىپ-ئايرىپچۇ، ئىشتاقچۇ كەلتۈرسەن دەيدۇ. مەسىلەن، جائەنى رەجۇلانى. مەسىلەن، ياكى مەرەرتۇ بىزەيدەينى دەيدۇ. ئۆتتۈم مەن ئىككى زەيد بىلەن. ئەل كەرىمە، ئەل نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەل كەرىمە، ئەل بەخىلە. مانا ئۆتتۈم مەن ئىككى زەيدنىڭ قېشىدىكى بىرسى ئۇلۇغ، يەنە بىرسى نېمە ئىدى؟ پىسىق ئىدى. مەرد ئىدى دېگەن گەپ. مۇشۇ ئادەم ئەززەيدەن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئىككى ئادەم بىر يەرگە كېپتۇ، بىر كەلىمىنىڭ ئۆزىدە، ئەمما ئىككىسى سۈپەتتە باشقا-باشقا سۈپىتى باركەن. بۇنى ئەتىپ قىلما مۇشتاقكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئىككىلى سۈپەتنى يەنە ئايرىم-ئايرىمچۇ ئەكېلىمىز. مانا ئەل كەرىمە ۋەل بەخىلە دەپ، ئىككى زەيد، ئىككى، بىرسى ئېسىل، مەرد، يەنە بىرسى پىششىق بولغاندىكىن، بۇ سۈپەتنىڭ ئۆزى مانا ئايرىم-ئايرىم بولغاندىكىن، سۈپەتنىڭ ئۆزى، زەيدنىڭ ئىككىسى بىر بولسىمۇ، ئىككى ئىسىمنىڭ بىرسى بولسىمۇ، مۇشتاقچۇ ئەكېلىمىز. ئەتىپ قالغان ھالەتتە نېمە قىلىسەن؟ ئايرىيسەن دەيدۇ. ئەمەس، قاچانكى يەنى مۇرەككەپ، ئېتىلاپە. قاچانكى بىر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ مەتۇپ، يەنى مەۋسۇپ. مەۋسۇپنىڭ ئۆزى بىر بوپتۇ. ياكى سۈپىتىمۇ نېمە بوپتۇ؟ بىر بوپتۇ. يا ما يەردە ئەمدى بىر بولمىغان نەتىكى بىر ئەمەس ئىدى. بىر ئەمەس بولغان سۈپەت قاچانكى مۇختەلىپ بولسا. ئۇ مەتۇپ بولغان ئۆزى بىر، ئەمما نېمە ئىكەن؟ سۈپەت قانچە ئىكەن؟ بىر، بىرچە ئىكەن. ئۇ چاغدا ئەتىپ قىلىش ئارقىلىق نېمە قىلىمىز؟ ئۇنى ئايرىمىز. مەسىلەن، قانداق؟ جائەنى، مەرەرتۇ بىزەيدەينى ئەل كەرىمە ئەل بەخىل دەپ. ئەمدى بۇ سۈپەتنىڭ ئۆزى ھەر ئىككىلىسى ئىككى بولسىمۇ بىر ئىكەن. بىر بولغان بولسا، ئۇ چاغدا نېمە ئەمەس، ئۇنى ئەتىپچۇ كەلتۈرمەي، ئايرىمايمىز. مەسىلەن، قانداق؟ جائەنى ئەمرەينى كەرىمەينى. كەلدى ماڭا ئىككى ئەمىركى، ئىككى ئۇلۇغ ئىدى. ئىككىلا ئەمىرنىڭ ئۆزى ھەر ئىككىلىسى نېمىكەن؟ ئۇلۇغكەن. يا ئىككىلىسى نېمىكەن؟ پىسىقكەن. يا ئىككىسى پاسىقكەن. ئاشۇنداق بولسا، ئۇ چاغدا ئەل پاسىقەينى، ئەل بەخىلەينى دەپ ئەكېلىمىز. ئەمما ئۇنىڭغا ئەتىپ قىلىپ، مانا ئەل پاسىق ۋەل پاسىق، ئەل كەرىم ۋەل كەرىم، ئەل بەخىل ۋەل كەرىم دەپ ئەتىپچۇ، ئۇنداقچۇ كەلتۈرمەيمىز دەيدۇ ئەمدى. ونعت معمولي وحيدي معنى، معنى وعمل أطف بغير استثناء دەيدۇ. مەنىسى ۋە ئەمىلى بىر بولغان ئىككى مەمۇلنىڭكى سۈپىتىنى نېمە قىلغىن؟ ئەگەشتۈ، ئىستىسناسىز نېمە قىلغىن ئۇنى؟ ئەگەشتۈگىن. دەيدۇ ئەمدى. ئەمدى ئەمەلما بىر. ئۇنىڭكى مەنىسى نېمە ئىكەن؟ بىر ئىكەن. بىر بولغاندىكىن بۇنىڭ ئىككى دانە مەمۇلى باركەن. ئىككى دانە مەمۇلنىڭ ئۆزىنى بىز ئۇنى سۈپەتلىمەكچى بولغان بوپتىمىز. سۈپەتلىمەكچى بولساق، ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ ئۇ چاغدا ئاشۇ سۈپەتنىڭكى ئۆزىنى مەنئۇتقا، سۈپەتكە قانداق بولغان بولسا، مانا رەپئى، نەسب، جەرلىك كەلتۈرۈشتە ئاشۇنداق ئوخشاش نېمە قىلىمىز؟ ئۇنى كەلتۈرىمىز. مەسىلەن، نېمە دەپتۇ؟ مەسىلەن، زەھەبە زەيدۇن ۋەنتەلەقە ئەمرۇن ئەل ئاقىلانى. مانا كەتتى زەيد ۋە راۋان بولدى ئەمركى ئىككىسى، ھەر ئىككىسى ئاقىل ئىدى دەپتۇ. مۇشۇ ئادەمدە ئىككى ئامىل بار. زەھەبە ۋەنتەلەقە. مانا زەھەبە ۋە ۋەنتەلەقە مەنىسى بىر، ئەمىلىمۇچۇ بىر. مانا زەھەبە پائىل قىلىمەن دەيدۇ، ئىنتەلەقە ئەمرى پائىل قىلىمەن دەيدۇ. ئۇنداق بولغاندا پەش قىلىمەن دېگەن گەپ. ئەل ئاقىلنى پەش قىلماقچى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئىككى مەمۇلى بار. زەيد ۋە ئەمر. ھەر ئىككىلىسى ئامىلى بىر، ئۇنىڭ مەنىسى بىر. ئۇنىڭغا بىر سۈپەت قىلماقچى بولساق، ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ ئۇ چاغىمىزدا ئەمر ئاخۇن بىلەن زەيد ئاخۇننىڭكى مانا ئىرابى قانداق بولسا شۇنداق قىلىمىزكى، ئۇ پائىل بولغان تەسنىيە ئەل ئاقىلانى شۇ دەيمىز. مۇشتاقچۇ دەيمىز. مۇشتاق نېمە قىلىمىز ئۇنى؟ مۇشتاقچۇ دەيمىز. ئەگەر ئىككى ئامىلنىڭكى مەنىسى ياكى ئۇنىڭكى ئەمىلى مۇختەلىپ بوپتۇ. ئىككى ئامىلنىڭكى نېمىسى؟ مەنىسى. بىرسى يېدى دېسە، بىرسى قوپتى دەپتۇ، مەسىلەن. مەنىنىڭكى ئۆزىدە. جاء زەيدۇن ۋە ئەمرۇن دەپتۇ، مەسىلەن. كەلدى زەيد ۋە ئەمر ئاخۇن كېتىپ قالدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغىن ئۇنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى ئۇنداق ئەگەشتۈرۈشكە بولمايدۇ. ئۇنى نېمە قىلمايمىز ئۇنى؟ ئەگەشتۈرۈش ئۇنداقچۇ قىلمايمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە جاء زەيدۇن ۋە ئەمرۇن ئەل ئاقىلانى دېمەيمىز. ئۇنى ئەگەشتۈرمەي نېمە دەيمىز؟ نەسب قىلىپ كەلتۈرۈپ، جاء زەيدۇن ۋە زەھەبە ئەمرۇن ئەل ئاقىلەينى. كەتتى زەيد، كەلدى زەيد ۋە كەتتى ئەمر ئاخۇن. يەنى ئىككى ئاقىل. ئەمدى مەنىسى بىر بولسىمۇ سۈپىتى ئۇ چاغدا ئامىلنىڭ مەنىسى نېمە؟ ئىككى ئىكەن. ئىككى بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئانىغا ئەگەشتۈرمەيمىز. ئەگەشتۈرمەي نېمە دەيمىز ئۇنى؟ ئەل ئاقىلەينى. بۇ يەردە ئەل ئاقىلەينى دېگەن گەپ، بۇ يەردە ئەل ئاقىلەينى دېگەن گەپ، بۇ يەردە ئەمر ئاخۇن زەيدنىڭ سۈپىتى ئەمەس. بۇ ئەل ئاقىلەينىڭكى بېشىدا بىر پېئىل مۇزمەر. پېئىل مۇزمەر دېگەن گەپ نېمە گەپ؟ يەنى ئۇنى يوشۇرغان بىر پېئىل پائىل بار، بۇنىڭكى مەپئۇلى بولغاندا شۇ زىبەرچۇ ئوقۇيمىز دەيمىز. ئەگەر ئۇنى يەنە ئەل ئاقىلانى دەپ پەش ئوقۇپ قالساق، ئۇ چاغدا ئەل ئاقىلان زەيد بىلەن ئەمر ئاخۇننىڭكى ئۇ سۈپىتى بولماستىن، ئۇنىڭكى بېشىدا مۇبتىدا مەھزۇپ. مۇبتىدا مەھزۇپ دەپ ھۇما ئەل ئاقىلانى دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا، ئۇنچۇ مۇشتاقچۇ دەيمىز. مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. بۇ دەيدۇ ئەمدى. وإن نعوت كثرت وقد تلت مفتقرا لذكرهن أتبعت. قاچانكى بىر مۇنچە سۈپەتلەر كۆپ بولسا ۋە جەزمەن ئەگەشسە بۇ سۈپەتلەر، مەن موھتاج بولغان ھالەتتە ئۇلارنى زىكىر قىلىشقا موھتاج بولغان ھالەتتە ئەگىشىپتۇ. زادى ئۇ سۈپەت دېمىسەك بولمايدىكەن. ئۇ چاغدا نېمە قىلىمىز؟ ئەگەشتۈرىمىز شۇ سۈپەتنىڭ ھەممىنى نېمە قىلىمىز؟ ئۇنى ئەگەشتۈرۈپ، يۇقىرىقى مەۋسۇپنىڭ ئىرابى قانداق بولغان بولسا، سۈپەتنىڭ ئىرابى مانا شۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، مەرەرتۇ بىزەيدىنىل پەقىھى شائىرى ئەل كاتىبى دەپتۇ. دېسەك، مانا بىر مۇنچە سۈپەتنىڭ ئۆزى ئەل پەقىھ، ئەل شائىر، ئەل كاتىب دېسەك، ئۇ چاغ بىر مۇنچە سۈپەت زەيدنىڭكى سۈپىتى بوپتۇ. بۇ بۇنىڭ ئەگىشىشى، بۇنى دېمىسەك، ئۇ ئادەم بىلمەيدىكەن. زەيدنىڭكى ھەم پەقىھ، ھەم شائىر، ھەم يازغۇچى دېگەننى بىلمەيدىكەن. بىلمىگەندىكىن بۇنى دېيىشكە ئېھتىياجىمىز بولغاندىكىن، ئۇ چاغ بىز ھەممىنى دېيىش ئارقىلىق ئاشۇ ئەگەشتۈرۈپ، ئاشۇ ئىرابىنىڭ ئۆزىنى پەش بولسا پەش، زىبەر بولسا زىبەر بېرىپ، مۇشتاقچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. ھەممىنى دەيمىز. واقطع أو اتبع إن يكن معينا بدونها أو بعضها اقطع معلنا. دەيدۇ. كەس سۈپەتنى ياكى ئەگەشتۈر. ئەگەر بولسا ئۇ سۈپەتنىڭكى ئۆزى، مەۋسۇپنىڭ ئۆزى مۇئەييەن بولسا سۈپەتسىز. ئۇنى نېمە قىل؟ ئۇنى كەس دەپ مۇشتاقچۇ قىل. يەنى كەس ياكى ئەگەشتۈر، ئەگەر بولسا ئۇ مەۋسۇپ مۇئەييەن بوپتۇ، سۈپەتسىز. مەسىلەن، سۈپەتسىز، ئۇ نېمىنىڭكى ئۆزىنى، مەۋسۇپ بولغان كىشىنىڭ ئۆزىنى ھەممە ئادەم بىلىدىكەن، سۈپىتىنى ئەكەلمىسەم ھەممىسى مەشھۇركەن. مەشھۇر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۈپەتنى ئۆزى كەلتۈرمەكچى ئىكەن، سەن ئۇ مەتبۇئ بولغان سۈپەتكە ئەگەشتى مەۋسۇپقا. ياكى بولمايدۇ، ئۇنى ئۈزۈپ، مەسىلەن، جائەنى زەيدۇن پەقىھۇ. پەقىھۇ دېگەندە زەيدنىڭ پەقىھ ئىكەنلىكى ھەممىسىگە مەلۇم. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئۇنىڭكى ئۆزىنى يا جائەنى زەيدۇن پەقىھۇ دەپ ئەگەشتۈرۈپتە. ياكى بولمايدۇ ئەگەشتۈرۈپ دېمەس، جائە زەيدۇن پەقىھە دەپ مۇنداق دەپچۇ دېسەڭ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەل پەقىھە دېگەن، يەنى خالايمەن پەقىھنى دېگەن گەپ بولىدۇ. بۇچۇ بولىدۇ. ياكى بولمايدۇ ئەل پەقىھۇ دېگەن سەنمۇ، لېكىن ئانى سۈپەت قىلمىدى، مەن بۇنى ئۈزدۈم دېسەڭمۇ ئۇمۇچۇ بولىدۇ. ياكى ئۇنىڭكى بەزىسى نېمە قىلغىن، ئاشكارا قىلغىن، ئېلان قىلغان ھالەتتە. يەنى ئۇنى بەزىسى دەپ، بەزىسى دېمىسەڭمۇ، ئەگەشتۈرۈپ ئۇنداق قىلمىساڭمۇ، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. وارفع أو انصب إن قطعت مضمرا مبتدأ أو ناصبا لن يظهرا. پەش قىلغىن ياكى زىبەر قىلغىن، ئەگەر كەسسەڭ سەن، بىر مۇزمىرنى نېمە قىپسەن؟ كېسىپسەن. نېمە قىلغىن؟ پەش ياكى زىبەر قىلغىن، ئەگەر كەسسەڭ سەن مۇزمەرنى. كەسسەڭ نېمە قىلغىن؟ بۇنىڭكى ئۆزىنى نەسب قىلغىن دەيدۇ. پەش قىل ياكى زىبەر قىل، ئەگەر كەسسەڭ سەن مۇزمىرنى. زىمىر كەلتۈرگۈچ ئىسىمنى مېنى نېمە قىلغىن؟ كەسكىن، مۇبتىدا بولغان ھالەتتە، يەنى نەسب قىلغۇچى ھالەتتىكى ئۇ ھەرگىز نېمە بولمايدۇ؟ ئاشكارا بولمايدۇ. ئەمدى مانا دەيدۇ ئەمدى. ۋە رەپئى قىل يا نەسب قىلغىن سەن. سۈپەت بولۇپ كەلگەن ئىسىمدىكى ئۆزىنى دەيدۇ ئەمدى. ئەگەر كېسىۋاتساڭ، مۇزمىرنى، يوشۇرغان ئىسىم سەن كېسىۋەتسەڭ، مەۋسۇپ بولغان ئىسىمگە شۇ ئالاقە قىلمايمەن دېسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەپ؟ مەسىلەن، جائەنى زەيدۇن ئەل ئالىمۇ. ئەل ئالىمنى مەن زەيدنى سۈپەت قىلمايمەن دەپ مۇنداق قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەل ئالىمى دەپ پەش ئوقۇساڭ مەيلى، ئەل ئالىم زىبەر ئوقۇساڭ مەيلى. لېكىن مۇشۇنداق ئوقۇغان ۋاقىت ئۆزىدە سەن مانا ئەگەر كەسسەڭ يوشۇرغان ھالەتتە مۇبتىدانى. مۇبتىدانى يوشۇرۇپ، جائەنى زەيدۇن ئەل ئالىمى دېگەن پەش ئوقۇغان ۋاقىتتا ئۇ يەردە ئەل ئالىمنىڭ بېشىدا ۋە دەپ ۋەل ئالىمى دەپ پەش بار. ياكى بولمايدۇ، ئۇنى نەسب ئوقۇتقان ئەنى دېگەن زىبەر ئوقۇتقان ئاشۇ چۈشۈپ كەتكەن بىر نەرسە بار دەپ ئاشتاق قىلساڭچۇ بولىدۇ. بۇ يوشۇرۇن ۋە ئەل ئالىمۇ، ئەنى ئەل ئالىمە دېگەن ۋە ئەنى دېگەن ھەرگىز ئاشكارا بولمايدۇ. ئۇنى ئاشكارا قىلىش تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بۇنداق قىلساڭمۇچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى شۇڭا قارىيدا قۇرئانى كەرىمدە تەجۋىد ئوقۇشنىڭكى جىق بولۇشى شۇ ئەمدى. مانا مۇشۇ قائىدە ئەمدى. مەسىلەن، جائەنى زەيدۇن ئەل كەرىمۇ. كەل كەرىمۇ دېگەن ئەل كەرىمۇ دەپ كۆڭلىمىزدە ئانى تابىئ قىلساق مەيلى، ئۇنى قەتئىي قىلىپ، بۇ مۇبتىدا مەھزۇپنىڭ خەبىرى بۇنى، مۇبتىداسى مابا دەپ، ئۇنداق دېسەم بولىدۇ، يا ئەل كەرىمە دەپ ئوقۇساڭمۇ بولىدۇ. كەرىمە دەپ ئوقۇغان ۋاقىتتا ئەنى ئەل كەرىمە دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مۇنداق دېسەم بولىدۇ. وما من المنعوت والنعت أقل يجوز حذفه وفي النعت يقل. ۋە ئانداق بىر نېمەسىكى، مېنى مەنئۇتتىن، مەۋسۇپتىن ۋە سۈپەتتىن بولغان نەرسە ئۇنى نېمە قىلىندى؟ بىلىندى. مانا قاراپ باقساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايەدە مەۋسۇپنى ياكى سۈپەتنى كەلتۈرمىسەكمۇ، يا سۈپەتنى كەلتۈرۈپ مەۋسۇپنى كەلتۈرسەك، يا مەۋسۇپنى كەلتۈرۈپ سۈپەتنى كەلتۈرمىسەك، ئۇ چاغ نېمە قىلىدىكەن؟ ئۇقىل، ئۇ چاغ بىلىنىدىكەن. بىلىنگەن ۋاقىت ئۆزىدە ئۇنى نېمە قىلىۋاتقان؟ ئۇنى چۈشۈرۈش نېمە؟ دۇرۇس. نېمە ئۇ؟ ئۇنى چۈشۈرۈش. مەسىلەن، داموللا. مانا، ۋاي ئالىم، دوختۇر كەلدى دەيمىز، مەسىلەن. پالان ئىسىم دېمىسەكمۇ، دوختۇر سۈپىتى بولغاندىكىن، ھەممە ئادەم ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى شۇ بىلىدۇ. بىلگەندىكىن ئۇ ئادەمنىڭ مەنئۇت، مەۋسۇپنى زىكىر قىلىۋات ياكى پالانى ئابدۇللا كەلدى-دە، ياكى دوختۇر كەلدى-دە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەم ئۇنداق بىلىدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىنى قوشۇپ دېيىشنىڭ ھاجىتى يوق. قانى بىنى دېسەڭچۇ بولىدۇ دەيمەن. لېكىن نەتتە ئاز بولىدۇ بۇ چۈشۈرۈش. ئەمدى مەنئۇتتا، مەۋسۇپتا چۈشۈرۈش ناھايىتى جىق. ئۇنىڭكى مەۋسۇپ دېمەي، سۈپىتىنى دەيدىغانلار ناھايىتى جىق، بىزنىڭكى ئۇيغۇردىن بارغۇ زادى. ئەمما سۈپەتنى چۈشۈرۈۋەتتى، مۇنداق دېيىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى نېمە ئۇ؟ ئاز دەيدۇ. چۈنكى مادەم مانداق دېگەن سۈپىتى ئۇقمايدىغان ئىش بار. ئەمما سۈپىتىنى دەپ ئۇ مەۋسۇپنى بىلىدىغان ئىش ناھايىتى جىق. ئەمما بىر سۈپەتنى دەپ بۇ ئادەمنىڭكى نېمە قىلىشى ناھايىتى ئاز. شۇنىڭ ئۈچۈن بۇ سۈپەتنىڭ چۈشۈپ كېتىشى نېمە ئۇ؟ كالامنىڭ ئۆزىدە ناھايىتى ئازچۇ ئۇچرايدۇ ئەرەبلەردە. چۈنكى ئۇ سۈپەتنى دېمىگەندىن كېيىن ئۇ مەنئۇتنىڭكى قانداق ئىكەنلىكى، نېمە ئىكەنلىكى ئۇقۇلمايدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇنىچۇ دېيىشچۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى تاۋابىئىنىڭكى دەرسىگە كېلىپ، تاۋابىئىنىڭكى بىرسى، بىرىنچى تابىئى بولغان سۈپەتنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. سۈپەتنىڭ ئۈستىدە توختىلىپ، ئەنە سۈپەت قانداق بولىدۇ؟ قانداق بولىدۇ؟ ئەگەشتۈرىمىز، تەسنىيە بولامدۇ، جەمئىي بولامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ بۇ تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.